سلام متعنا هبلنا زخبركم تخاتلتي تلفزيون تግራይ ንጉንበት 1 2017 ዓመተ ምህረት ዝሓዝናይ ዕለታዊ ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ዜናታት ሰዓት ብምራሕ ተኸልተ ክፍለ ብመዳይ ምልክት ቋንቋ ሰለሞን ሃይሉ ምስ መላእ ሶሚያ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ ብምዃን ሓቢርናኩም ጻንሒት ክንገብርና ክሳብ ወዳታም ሰናጽኒሕኩም ክትከታተሉ ይኹም ንኽትከታተሉ ብኽብሪ ዓዲመ ናብ ሓጸርቲ ዜናታት ዝዕለተ ከስግረኩም መሳርሕትና ለዋም ገብረ ኺዳን ክተቕርበያ ሓቢርና ንከታተል سلام دعنا هبلي كم يوم تانيحكم زخبركم تملكتنا الساعات زمرزنا يوم هاترس زيناتاتنا وهم كنبلينا مسانا تنحو تግራይ ኣትያቶ ካብ ዘላ ኩለ መዳይ ጸገማት ንሙጻ ተቀራሪብ ካን ተደጋጊፍ ካን ምስራሕ ግድን ምዃኑ ፕሬዝደንት ታደሰ ወረደ ገሊጾም ፕሬዝደንት ታደሰ ወረደ ነዝገለጹ ምስ ምምሕዳር ዞባ ደቡብ ትግራይ ኣብ እዋናዊ ጉዳያት ኣመልኪቶም ዝርዝር ምክክር ኣብ ዘካየድሉ እዋን እዩ ምስ ዘለና ሓጺር ግዜ ክንተሃላለኽ የብልና ዝበሉ ፕሬዝደንት ታደሰ ከም ተጋሩ ምትሕግጋዝን ምድግጋፍን ግድን ክንገብሮ ዘለና ኢሎም ኣባላት ምምሕዳር ዞባ ደቡብ ትግራይ ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ዘለዎም ሓሳባትን ስክፍታትን ዘቕረቡ እንትኾኑ ዝርዝርን ዓሚቕን ዘተ ብምክያድ ኣብዚ እዋን ትግራይ ኣትያቶ ካብ ዘላ ኩለ መዳይ ጸገማት ንምውጻእ ተቀራሪብካን ተደጋጊፍካን ምስራሕ ግድን ምዃኑ ኣስሚሮምሉ ሓደ ጉንበት 2017 ዓመተ ምህረት እውን ምስ መላእ ኣመራርሓ ወረዳን ዞባን ቀጺሉ ውዒሉሎ تولد أمريكاوي كاردينال روبرت بريفوست حدش رئيس ليقان باباسات كاثوليكاويت بيتي كريستيان عالم كوينوم بممراتهم راحت عالم سناي تمنيت كغلصو جميروم نابونا فرانسيس نمتكان معتታት ጸሎት ከካይድ ድሕሪ ምጽንሑ ሓድሽ ርእሰ ሊቃነ ጳጳሳት ከም ዝተመረጹ ዘጠቐሰ ሮይተርስ ኣሜሪካዊ ካርዲናል ሮበርት ብጵጵስና ማዕርግ ሊዮ መበል 14 ብዝብል ስያመ ከም ዝተመረጹ ኣፍሊጡ ንመረጻ ሓድሽ ጳጳስ ስዒቡ መልእኽቲ ተሓጓስ ዘመሓላልፉ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ግድኦም እቲ መረጻ ኣካል ዓወት ኣሜሪካ ክብሉ ምግላጾም ተፈሊጡሎ ነበር ፕሬዝደንት ኣሜሪካ ጆ ባይደንን ባራክ ኦባማን ብመረጻ ኣባልዮ መበል 14 ተሓጓሶም ዝገለጹ ኮይኖም ንዓለም ሰላም ከም ዝተመነዩ ጸብጻብ ሲኤንቢሲ የመላኽት መራሕቲ እንግሊዝ ጣልያንን ሜክሲኮን ብምምራጽ ሓድሽ ጳጳስ ተሓጓሶም ዝገለጹ ኮይኖም ኣብ ዝተዘረገ ዓለም ንሰላም ክሰብኩ ጻውዒት ምምሕልላፎም ዓለም ለኸ ማዕኸናት ዜና ይቃለሓ ኣለዋ ከም ጸብጻብ ገብረ እግዚአብሔር ኃይሉ مسراتي مايكروسوفت بليونير بيل جيتس أبز متصلو 10 عامات 99 مئتاو هافتم نجبر سناي كم زهبو أفليتهم بيل جيتس بمحبراو ميديا بزكافل وصحف مسموتكو سوات بزعواي بزح كبلو يوم إتا مس هافتو مويتو تبل قالجن حانتي كافتن بدحري بزعواي زيت بحالياك تكوني لهم ود 99 عامات بيل جيتس بزت عايش وتكال جبار سناي بيلهم كسب حزم 100 بليون دولار أبطعنان معبالن زوعل كم زبركتو بمحبار أبقى تصال دمات وساخ كل 100 بليون دولار كم زلقسو فليطوم يبل ጸብጻብ ኃይለ ሚካኤል ገሰሰ ኣብ ምብራቃዊ ሱዳን ከተማ ፖርት ሱዳን ሻድሻይ ተኸታታሊ ማልቲ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ከም ዝተፈጸመ ተገሊጹ ሰመዝ ሱዳን ነትፍጻመ ብዝምልከት ክሳብ ሕዚ መግለጽ ዘይሃቡ እንትኾኑ ኣብ ጊዜያዊት ርእሰ ከተማ መንግስቲ ሱዳን ዝኾነት ፖርት ሱዳን ዝርከቡ ሲቪልያውያንን ወታደራውያንን ቦታታት ዕላማ ዝገበረ ደብዳብ ሰብ ኣልቦ ነፈርቲ ከም ዝተፈጸመ ይግለጽ ኣሎ ካብ ሚያዝያ 2023 ጀሚሩ ኣብ መንጎ ሰራዊት ምክልኻል ሱዳንን ዕጡቃት ወሃብቲ ህጹጽ ደገፍ ከካየድዎ ዝጸንሑ ኩናት ሕድሕድ ኣብ ዓለምና ዝኸፍአ ሰብኣዊ ቅልውላው ከም ዘስዕበ ጸብጻብ ውድብ ሕብራት ሃገራት የመላኽት ወያንተ ቡዝነ ከም ዘዋደዶ ሓጸርቲ ዜናታት ዛዚምና ለዋም ገብረ ኪዳን ምሳኹም ጸኒሐ ሰላም
حصرتي زيناتات الزعلة تخطاتيلنا تمليسنا زخوركم بتملكتنا حزر ما بزرزرنا بنريم زيناتات الزعلتنا كنسجر فلما نقبرو تاريخ بزعلتيهم نبر قدماي منستر ملس زيناوي بحثو جنبت 1947 عام تمرت اب كتما عدوا توليدم كاب هيو تمهراينت كساب تغلالينتن مريحنتن زبصحه تግራይ اب موالا كاب زفريتوم جگانو دق حزبي حدا نيروم دحري مززام عدقاو قالس دما بريزيدنتن قصيلو دما قدماي منستر ايثيوبيا خوينو عالم كاب تسسعلوم فليات مرحتين مخان زبقع نيروم مسارحتنا تسفاز قعسبي زخري على تولدتن غعزو هيوتن نبر قدماي منستر ملس زيناوي كم سعب كغرويو حبرنا قدمي 7 عامات قنبت حدا اب بوليتيكا ايثيوبيا عوي اسر زنبره اب افريكا يلون اب مدرخ عالم سموز جننه نبر قدماي منستر ايثيوبيا ملس زيناوي ويدما لگس زيناوي نابز عالم مصيو لگس زيناوي بحث قنبت 1947 عام تمرت كابديو ويزرو عالم ماش جبر الاولن ابو ايت زيناو اسرسن اب كتما عدوا يتولدو كساب شامناي كفلي اب كتما عدوا بيت تمرت نغست سابا استمهار لگس زيناوي كاب 1961 كساب 1964 عام تمرت دما اب اديس ابابا كالاي برك بيت تمرتي جنرال وينجيت تخاتاتيلو ازيون فعن بلوصن تمهاراي كم زنبره زمسكرلو لگسه اب 1965 عام تمرت اب يونيفرسيتي اديس ابابا كفل تمرت حكمنا تمديبو تمرت وخكتاتل دحر مصنح من تهزبو واغا كخفل تمرت قاريصو اب 1967 عام تمرت تغاديلو اب 1966 عام تمرت اب مرص امهرت تمهار يونيفرسيتي اديس ابابا توداديرو ابال بيت مخر تمهار يونيفرسيتي اديس ابابا بمخان ناب مرارح منقساس تمهارو تصنبيرو كم زنبرون ينغرلو اب ورح مسكرم 1967 عام تمرت محبر قسقستي بهيره تግራይ ويدما ماغبت انت مسرت ابال كوينو اب تعامت نسون نفاششتاوي سرعات درغي بعدقاو قالسن موغاد نابر خاوصيو قمطاوديو غامبال اسيرو تسغاديلو ابوان برتاو قالسي بسول منسي كم زنبره مقالستو زمسكرلو لگس زيناوي ملس زبل ناي قالس شمتو هيبو قالسو قلصيلو اب 1969 عام تمرت توكل ماخلاي كوميتي حوحاتن ابال لعلواي مرحنات تودبن كوينو استحاري ملس زيناوي اب 1971 عام تمرت دما ابال ماخلاي كوميتي حوحات كوينو كاب 1971 كساو 1975 عام تمرت حزب تግራይ ناب تقالسي بصفحات نخصاته فابستغبر منقصاص بمرحنات تساتفيو تقرلاي ملس زيناوي اب 1975 عام تمرت ابستخايد خالأي ودباوي غوباي هوحت ابال ماخلاي كوميتين بوليت بيرون كوينو تمريزو كاب 1976 كساب 1981 عام تمرت قالس هوحت مسكالوت حزبታት تهاجر نمت اسسار اب زنبره منقساسون زلعاله بصحيت مرحنات اعرفويو اب 1981 عام تمرت ابستخايد سالساي ودباوي غوباي ابو منبر كوينو تمريزو اب 1983 عام تمرت ورح حدار اب زتخايد فلاماي غوباي ايودغون ابو منبر جنبار كوينو تمريصيو تغدالاي ملس زيناوي اب ورح غنبت 1983 عام تمرت ايه ودق اديس ابابا مستوضاصره كساب مودعتا 1987 عام تمرت بريزيدنت سغغر منغست ايثيوبيا خوينو زغلغله تغدالاي ملس اب ورح غنبت 1983 عام تمرت ايه ودق اديس ابابا كابز تقوضاصره لوان كساب مودعتا 1987 عام تمرت بريزيدنت سغغر منغست ايثيوبيا خوينو زغلغله تغدالاي ملس اب 1987 عام تمرت نستخايده مرصا سعيبو دما اب 1988 عام تمرت قداماي منستر فيدرال خوينو تمزيزو ببعامتو نزتخايده مرصا سعيبو كساب 2004 عام تمرت زي مالت كساب عله مسواتو قداماي منستر كوينو اغلغلو نبر قداماي منستر ايثيوبيا ملس زيناوي مسمكل خال بخلت كوابا ايرن كالوت غدايات تاساسيرو وكيل افريكا بمخان اب عالم لخ مدرخات اخيباتات غجل شمونتن غجل عسران بمستاف دمص افريكاوين كغواح زغبره بلوص مرحه خوينو حليفو بزي دما وهاب قال افريكا وي دما سبوكسمان اوف افريكا ناتبهاله ببزحات تنايدو It's going from one commodity to another commodity and becoming a wrecking ball. Today it's oil, tomorrow it's wheat, the day after tomorrow it's some other paper. We want this capital here to do something tangible. اب 1995 كمقوضاصرا غورغورساوያን ካብ ዩኒቨርሲቲ ኦፕን ዩናይትድ ኪንግደም በቢዝነስ አድሚኒስትሬሽን اب 2004 ነቆጣጽራ ጎርጎርሳውያን ድማ ካብ ዩኒቨርሲቲ ኢራስመስ ኔዘርላንድ በኢኮኖሚክስ ማስተርስ ዲግሪ ሰርሑ اب 2002 ከመቆጣጽራ ጎርጎርሳውያን ድማ ካብ ዩኒቨርሲቲ ሃናማ ደቡብ ኮሪያ ናይ ክብሪ ዶክትሬት ተቀቢሉ መለስ ዜናዊ ንልማዓት ኢትዮጵያ ንሰላም ዓለምን ንምርግጋ ምብራቅ አፍሪካን ዘበርከቶ ልዑል ግደ ስዒቡ ልዕሊ 10 ሃገር ለኸን ዓለም ለኸን ሽልማታት ውን ተበርኪትሉ اب 2004 عام تمرت استسوى نبر قداماي منستر ملس زيناوي قدمي 7 عامات لكع كم زالومي بحث غنباتيو توليدو
ኣብ ውሽጢ 100 መዓልትታት ብልዕሊ 480 ሚልዮን ብር ዝተዓደጋ 200 ኣምቡላንሳት ክሳብ መወዳእታ ወርሒ ሰነ 2017 ዓ.ም ናብ ትግራይ ከም ዝኣትዋ ቢሮ ጥዕና ትግራይ ኣፍሊጡ። እቲ ቢሮ ነዚ ዝበለ ትልሚ 100 መዓልትታት ተመልኪቱ ምስ ቴሌቪዥን ትግራይ ኣብ ዘካየዶ ቃለ መሕተት እዩ። ንፀብጻብ ኢየሩሳሌም ገብረመድህን ንሳ ተስፋይ بلعلي 480 مليون بر استعدقا 200 أمبولانس استوسنا ناب تجري مئتاو جميران كم زلون زي ترفاق سبور حسنا 2017 عام تمرت ناب تجري كم مزاتوا حلا في بيروت عنا تجري دكتور أمان الحيلة قليتهم بس أمبولانس ممسا نتن أمبولانسات نمركب زاد اللي بجت نمجزاء شو مولو تخفيل هذه نعدنا متاويو زاد اللي لعلي 480 مليون قرشين ودينا ابنت 200 امبولانسس ناب نممصا جيبوتي زنبرا كنت لموت لنا جيبوتي زنبرا نيرن اديس ابا زنبرا نيرن حز كلنا اديس ابا بصحن الله اب تግራይ ተቀበልና የነለዋ 121 امبولانس تحنت حدغا زغاطما መንገድ ጋራ ይዘላ 120 امبولانسا ተከፋፊልና ያኒና እዚ በሓደ መዳርክት አካል ዝገዛና የኔን አብ ሀገረ ጅቡቲ ዝነበራ አብ ከተማ አዲስ አበባ ከምዝኣተዋ ዝገለጹ ዶክተር አማን ኢልሃይለ እዘን አምቡላንስ ዝሐሸ ግልጋሎት ከባ አብ ሕጽረት በጀት ዘሎ ጸገም ንምፍታሕ ምስ ዝተፈላለዩ አካላት ክሰርሕ ይሎም ሕዚ ንሓንቲ አምቡላንስ ቅድሚ ኩናት አብ ዓመት ክሳብ 1 ሚልዮን ቅርሺ በጀት ዝምድባ ወረዳታት ነይረኒ ሕዚ ኳተን ዘለዋና ከዚ 200 ሓደሽቲ ተን ቅድም ኢለን ዝነበራውን 182 ዝኾና ካልኦት ውን ወሲኽና ንኺዶ እንተይልና ብ100 ሚልዮናት ኢና ነወግዕ ዘለና ሶዚ መንግስት ትግራይ ክገብሮን እሽተይ ክኸብዶ ይኽእል ወረዳታት ኦፍ ኮርስ ተተበቲኑ ሕድ ወረዳ ኮንትሪቢዩት ክገብር ኣለዎን እዚ ሕዚ ክሳዕ ሰነ ንሕና ንውዶታ እዩ ሙሉእ ስራሕ ከኣቷ ወይ ወረዳታት ባዕለን በጀት ክምድባ እዚ ተዘነውግዖ ዘለና ገንዘብ ካብ ቢሮና ኣይኮነን ክመጽእ መንግስቲ ምናልባት ዝተራረፈ ካፍቲ ዝረኸቦ እንተሃልዩ ክድጉመን ንሕና ውን ከም ሓሳብ ዘቕረብና ይውን ኣሎ ተወሰነውን ዝርርብ ጌርናሉ ኢና ምስ ከም መሶቦ ዝኣመሰሉና እምነት ናይ ሲሚንቶ ፋብሪካ ብዙሕ ጠመተ ኣብኡ ስለ ዘሎ በትን ይሕተት እዩ ናይ ውጓት ሕክምና ዓብይ አስተዋጽኦ ይገብር እዩ ዳርጋ ብትእምት ዝሐሸ ዝንቀሳቀስ ትካል ስለ ዝኾነ ናይ ቲዲኤ ናይ ካሊ ኣሎ ብክልል ዝሕተቶ በሰንክ ሕጽረት ነዳዲ ኣብ ትካላት ጥዕና ዝፍጠር ዘሎ ጸገም ንምፍታሕ ድማ ምስ ፌደራል መንግስቲ ዘተከም ዘድሊ ዶክተር አማንኤል አብሪሆም ንሕና እንግዲህ ናይ አድቮኬሲ ስራሕ ናይ ጥብቅና ስራሕ ኢና ክንሰርሕ ንኽእል ሓደ ውን ምናልባት ዶ ናይ ባዕልኩም ኩዒትኩም ታንከር ቀቢርኩም ገለዶ ከተምጹ ትኽእሉ ያው እንተዘይከውን ንመርጽ ምክንያቱም ዝን ባዕሉ ሳዕርሱ ካሊ መደብ እዩ ናይ ነዳዲ መዕደሊ ማለት ዳርጋ መንገዲ ንሪኦ ናይ ጋዝ ስቴሽናት ናይ ነዳዲ መዕደሊ ሰሪሕና ሕዚ ጥዕና ቢሮስ ዋና ስርሑስ ክኾን ይብሉን ናኡመታው ዶ የድልን ወንተ ተኸዓተ ኸት ነዳዲ መጽኦ ክራገፍ ይኽእል ድዩ ታይና ክንገብር ሶ ኸሙታት ውን ኢና ዘርርብ ጀሚርና ንሕና ታይ መወዳቱ ሞ ናብ ከምኡ ኣበይ ቦታ ኢና ክንገብሮ ከመይ ጌርና ኢና እንደይ ቅርሺ የድልዮ መንከ ይኽበና ትገንዘብ ከምኡ ንምግባር ገለ ግን ሕዚ ኣብ ቀረባ ዝረአየና መፍትሒ ይኮነን እዚ ተቀረባ መፍትሒ ዝበልኮ እዩ መንግስቲ ላዕሎት መራርሓ ክልልና ስላዕሎት መራርሓ መንግስቲ ኢትዮጵያ ብግልጽ ምዝረባ ምግባር ኣብ ዝሓለፉ 9 ወርሕ ልዕሊ 7000 ዓለም ለኸ ዑደተኛታት ንትግራይ ከም ዝሃወጹ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣፍሊጡ እቲ ቢሮ ፈጻጽማ መደባት 9 ወርሕ ውን ገምጊመሎ ገነት ካሕሳይ ከም ስዑብ ታርወያ ኣብ ዝሓለፉ 9 ኣዋርሕ ልዕሊ 7000 ዓለም ለኸ ሃወስቲ ንትግራይ ከም ዝመጹ ዝገለጹ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝም ትግራይ ዶክተር ኣጽባሃ ገብረ እግዚአብሔር ኣብ ትግራይ ብዘሎ ፖለቲካዊ ሕማቅ ግና ፍሰት ሃወስቲ ካብ ግዜ ናብ ግዜ ይኒክ ከም ዘሎ አብሪሆም እቲ ግዜ ናይ ውድድር ግዜ እዩ መማረጽ ሲኑ ዝመጸካ ጋሻ የለን ካላይ ከዓነይ ድሕንነቱ እንድሕር ዝኾነ ጉዳይ ኣላታ ኢሉ ዝሓስብ ኮይኑ ሓደ ጋሻ ሓደ መዳርግቲ ኣካል ንድሕንነቱን ንጸጥቱን ብጣዕሚ ግዱስ እዩ ኩለን ዓድታት ጋሸን ከይመጽእ ምስ ከልከላን ለኣተይ ለውፃእ ምስ ወልኡስ በቃ ኣውቂዩ هذا مالت توناي إنترناشنال توريزم بارتو مالتي كم بيرو بحال توريزم تجراي نزي ما أخل زجبرة نايميتي معلتات تلمي حانت يتوه يسرح كم زلوا زجلتو دكتور أصبها جوجي مسلي تجراي نمغيارن سمعت بعلوانا نتنك فترن هي سرح كم زلون عرض يوم مستم أي زجبرة عدتات تنيسو ناب أرانش حبري سنحيلن ناب بيتشا كاب بيتشا خاني ناب قوصال نكغيرالون
አፍተሻው ተወዳዳሪ ተኮንካ ጋሻ ይመጸካ ተወዳዳሪ ተኮንካ ጋሻ ይመጸካን ግን ክልከላ ግን የለን ማለት ሀዚ ግን ተክልከላ ክስበር ከም ቢሮላ ከም ምስ ፕሬዝዳንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ሓቢርና ናሰራሕናሉ ኢና ንርከብ እዚ ዝዕረ ከም ህዝቢ ኣብ ሓድነትን ብሄራዊ ረብሓናን እንትንዓስሊ ዝበሉ ዶክተር አጽባሃ ውሕስትን ምቹትን ትግራይ ብምፍጣር ምስሊ ትግራይ ክንቅይሮን ማእከል ስሕበት ቱሪዝም ንምግባርን ክንሰርሕ ይግባእ ኢሎም ኣብ ርእሲ ተጋሩ ዝስራሕ ስራሕ ኣብ ርእሲ ኣጋይሽካ ትሰርሖ ስራሕ ኣብ ርእሲ መዳርግቲ ኣካላትካ ትሰርሖ ስራሕ ኣብዚ ትእክቦ ቃዕሚ ትርፎ ስግኣትን ተፈጥሮ ዓርሰ ምትእምማንን ተመራጽነትኻንያና ህዚኣቶም ዓበይቲ አንኳራት እዮም ክተኣሳሰሩ ዝግቦም ሕዚ ብትልሚ ደረጃ ዝነበረትና ኣቐጺልናስ ተወሰኽ ቁጽሪ ክህሉ ቱሪዝም ንምንቅቃሕ ማሕበር ቁጠባዊ ተረባሕነት ህዝቢ ትግራይ ከረጋግጽ ይግባእ ዝበሉ እቶም ሓላፊ ቢሮ ኣብ ጽገናን ክንክንን ሓድግታት ኢንዱስትሪ ባህሊ ኣብ ምንቅቃሕ ኢንቨስትመንት ትግራይን ኣከባብራ በዓላትን ብትኹረት ከም ዝስራሕ ድማ ኣረዲኦም ብሄራዊ ረብሓታት ትግራይ ኣብ ውሽጢ ኣብ መንጎ ተጋሩ ኢንተርቴይን ክግበሩን ንኻልኦት እውን መስሓቢ መንገዲ ንክኾነን ኢና ንሰርሕ ዘለና ከቢድ እዮ ገዛዩ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣፈጻጽማ መደባት ሕሉፋት 9 ኣዋርሕን ትልሚ ቀጸልቲ 100 መዓልታትን ኣመልኪቱ ምስ ኣመራርሓን ፈጸምትን እቲ ቢሮ ዘትዩ بتزامد زينا أب تحتي وررتي حيلتات ودي غزلو هزب معراب تجراي بهالتاتون توفيتاتون بحيلتات مكحتم حرات بريزم أب مدفع حدا غير كبيلهم حلا في بيرو بهالن توريزم من تجراي دكتور أصبها قبرز جابير أم معراب تجراي أتوت يكون ناسينا من النتي ناسينا مغنات حدا محاورسه من نتعاقيو توفيتاتو الميعو ناو محاورسه تربحنت كيرو ايو محاوراوي هافتام قطباوي هافتام بوليتيكاوي هافتام ባህላዊ ሃፍታም ዲፕሎማሲያዊ ኻዓነይ ቅቡል ማሕበረሰብ ዝኸውን ማለት እዩ ስለዚህ ናና ኣብ ምዕራብ ትግራይ ብጣዕሚ ሰፋሕቲ ዝኾኑ መስሕብ ቦታታት ኣለውና እቶም መስሕብ ቦታታት ጥራሕ ለይኾኑስ ተፈጥራውን ሰብ ሰራሕን ሃፍትታት እውን ኣለውና ካብ ኩሉ ላዕሊ ዘገድሰና ኻነይ ሰብ እዩ በዓል ዋና ናይዞ ኩሎም ነገር ሰብ እዩ بعلتهم تفترة وخونة تهم سو سرح كبرتات ويتم هفتات سوي نحنا خان كم تجارو مننتنا عقيبنا علمينا علالينا نروح توريزم بمقيار كتجراي كبخالو سيكترات كفترخو قطباوي معباله بتوريزمون كتربح ندلي عدينا سلازي حقوم قنا زغبر متقعتي احد غنا زغبر متقعتي أو تاريخنا زغبر متقعتي أو هزغنا زغبر متقعتي كلن تدميرنا مننتين سلازي مننتنا حدغا خامز ودقينا نحسب زخونه زوات قريش توسيدنا لين وصح مسح بوتا كم زلنا قالت راح يكوننا نرينا بعوي بزي منقد زنريو حدا محورسب او عدو بتعمي زتودبه صبو زخونه محوراوي متاسسار زلو انا زلاق توريزم زبال محوراوي ترجم عوي تخوينو قطواوي روح لعل تخوينو ከባቢያዊ ሓላው ጠንካራ ተኮይኑ ማለት ተፈጥሮ ከይብረስካ ተኮይኑ ባህላዊ ትርጉሙ ኻዓነ ንሓደ ማሕበረሰብ ፍልፍል ኩርዓቱ መግለጽ መንነቱ ተኮይኑ እዩ ስለዚ ብዚ እንድሕር ዓቂናየንና ምዕራብ ትግራይና ትኹረትና ተምጺናዮ ከዚ ማሕበራዊ ርክብ ማሕበረሰብና ተበቲኑ ገሊኡ ሱዳን ገሊኡ ኣብ ትምህርቲ ቤታት ገሊኡ ኣብ ጤና ጣብያታት ገሊኡ ኻዓነ ካብዚ ወፂኡ በብመዓልቲ ልወፅ ሬሳና መሐከም ሲኢኑ ዝሳቀ ህዝቢ ብጣዕሚ ብርክት ዘሎ ቁጽሪ ዘለዎም ብዓይነቶም ፍልያት ዝኾኑ ሓርማዛትና ካልኦት ናይ ተፈጥራዊ ሃፍተለና ህሳቶም ኣብቲ ኩናት ግዜለ ህዝለ ኣብናትና ቁጽጥር ውሽጢ ስለ ዘይኾኑ ሳቶም ላዕዊ ብርሰት ወጽሕዎም እዩ እሱ ጥራሕ ለይኾነ ተፈጥራዊ ሃፍተለይ ይበርስ እዩ ዘሎ ሓለዋት ዘሃልይዎ ኩሉ ሻዕ በራሲ ንሕጉም ብርዳፍቲ ኩናት ግዜ ከመይሃም ዝኾኑ ንዓሲምባ ንደሳ ከመይሃም ዝኾኑ ስለረአናየና ናብ ምዕራብ ትግራይ ካልኣይ ተፍትኻውለሎ ማሕበረሰብ ብቋንቋ ከይመሃር ብባህሉ ከይኾርዕ ማሕበራዊ ርክብ ጠንካራ ከይኸውን ቁጠባዊ ዓቕሙ ከይዕቢ ከም ማሕበረሰብ ቀጻሊ ህይወቱ ድልዱል ንኸይኸውን ኮይኑ ኢና ስለዚ ናብ ምዕራብ ትግራይ ጉዳይ ናይ ሓደ ዘዋ ምስኣን ጉዳይ ስለ ዘይኾነ እቲ ህዝቢ ገሊኡ ከዓ ኣብ ትሕቲ ካሊእ ጸላኢ ኣብ ዘመሓድሮ ውሽጢ እውን ስለ ዘሎ ስለዚ ኣብ ቋንቋኡ ኣብ ባህሉ ዓብዪ ጸቕጢ ኣለዎ ጭቆና ኣለዎ
تو خاوز وص أكلت قلص خون أو يتصل أخوينا زخلوا مكراي رئيس ولا محاورة سبعة أي ملصناين سازي محاورة حلفنت أي تواصل عنان كيد خيد تايخون زلوا منتي وحدا قاودي ودلوا تم كبرتاتي ما حدا قاودي قام زلوا بهلي وحدا قاودي غزلوا عبيت قنقاي وحدا قاودي غزلوا بعوي خانته وزنا رهفتي ناول مع التوريزم تلويتو سرح دل كيف تر ناي تجراي ناي كالتوريزم ترخو روحة خي يسفح يجيروا زلنا حتى تجارو سلزخنا نحن هون بصحتنا تواتينا أفتهم زيهم حدا جازو تحم قدات مفتحي زخونو نجارات إدنا حويسنا نحجز بيرو نحن خون ندلي إذا تزيجرنا جن قلسنا قدلو سعرنا ون مول الناس زيولو كم زخنا يسمعنا ما سمويات عنا حفش هوسبيتال عدقرات بسنكي تدراربتي صقمات هيوتهم او حدقاتيو كم زركب قليتهم توم سمويات عنا نزز بلو تزبصحهم زلو صقم ملكيتهم اب زكايدو سلماو سلفيو ميكاس تافر تخاتاتيلو غبر مسقل كيروس كم سعب كاربوي سميات عنا حافش هوسبيتال عدقرات زخفلهم زلو مهيا مزهبوا أقلقلوت نتنصاصر عزيز تحتن بحسوس كم حيس قبون مخانو يزاربون يوسفنا رحنا يوتنا نسن يبلن يوسفنا رحنا يوتنا نسن يبلن منبري وهلنا فقلقلا يهزنا دمصنا يسمعنا سميا ليتن قطرنا قلقلنا هنا دركه وكل عقباي زخونه ناي طعما طعمي ترف ساعتنا نخفللو اخل سكنك ناي طعما طعمي اي ركن زلنا ناي منبري مس ناي غزي اكونوم سهل بلو طعم عبي حدا كودي انا نركز زلنا ليتهم قطريهم كمانم بعل مانا ابي قلقلي معناته ስለዚህ ያው ናይ ስሞያ ጥዕና ትግራይ ኢሉን ኢትዮጵያ ካፍተን ካልኦት ዘለዋ ሃገራት ምስተሓተ ብጣዕሚ ትሑት ዝብሃል ዘይማኣጠል ፍሊት ዝወሃቦ ጥማጥሞን ይውልን زحش مهيان طقماطمن نمركاب بزحات سمويات عنا كاب سرحم لقيقم ناب كالي عدي يسددو كم زلو زغلصو سموياتو حفشا هوسبيتال محبر قطعو صقمم بزلقنت كفتح زخل وسخ مهيان طقماطمن كغبرلهم يحطو حزني ايكونوميا كنتات نابرات تبرئت لنا بطعم سل الشغورو زبس حساب ممارطي ابي كركب يخون نازل ناخذ فقدو نخوص نخال نخوني بزح تسدد بعلميا فقد بحرن فقد سدتن يزركب مزيز تردي فتح ركبنا نحن نسوع زلنا كساب حزي زي تخفلهم نعسر شعات عوارح ما هيا كخفلهم قبر سراح قنصلهم منبر بوتاك وهو منون اتم سميات عنا وسيخم يحطم مستنبراو كنتا ليطعام ناتي دموز وسخنا خفتي قبري ونق قنصلنا كون خم منبر بوتا مثلا يشتي اشجار سلخونه بتحزي تخاريخه بزا دموز يعني منبر تام ادغا سلخونه كاو توسخون كاو نا ترانسبورت ጉዳይ 400 ገደም ሰራተኛ ያለው እዚህ 400 ሰራተኛ በጉሪ ይመጽ ደሞዝና ወሃበና 17 ወርሕ ዝፍ ደሞዝና ካው ነጻ ሕክምና መስሐ ስድራ ቤትና ወሃበና እንደገና ወን መንበር ገዛ ወሃበና በኻላይ ደረጃ ወን ህፃውንት ፈሪኻ ክሕበሉ ስኽእል ቦታ ተሰሪሑ وهابنا نعسر شعات توظف محيانا اللي تنكثرن إلنا نهزونا زقلقلنا اللي زدخلنا الواقع يكفلنا هنا نزلنا لعل عقن دقس بمصياف حبرت سبنا بهالو قطبا كمعبل بيرو قدات كومونيكيشن تግራይ ጸውዑም እቲ ቢሮ ኣብ ዙርያ ምክልኻል ብኽነ ተመልኪቱ ኣብ ከተማ ዓብይ ዓዲ መድረኽ ምኽክር ሳሊጠሎ ካብቲ ቢሮ ዝተረኸበ ሓበሬታ ጎይቶም ንጉስ ከም ስዑ ካርቦ እዩ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ካብ ዝተፈላልዩ ከባቢታት ትግራይ ምስ ዝተወከሉ ኣካላት ኣመራርሓ መራሕቲ ሃይማኖትን ካልኦት ክፋላት ሕብረተሰብን ኣብ ምክልኻል ብኽነ ተመልኪቱ ኣብ ከተማ ዓብይ ዓዲ ዘትዩ ብኽነት ምክልኻል ኣካል ምሰሳን ምህርቲ ብምዃኑ ሕብረተሰብ ካብ ጎዳእቲ ልምድታት ንምርሓቕ ንቕሓቱ ከበርኽ ይግባእ ክብሉ ተሳተፍቲ ትዘተ ገሊጾም ብምዃኑ እውን ልዕሊ ዓቐን ድግስ ንምክልኻል ኣብ ዝግበር ፃዕሪ ሓላፍነቶም ብኣገባቡ ከም ዝዋጡ ይዛረቡ ዝሕገዝ ዲና ሲእና ሽግረኛ ዲ ዘይለ ኮይኑ ወይም ትዘለወስ ዘየስተውዕል ዲ ዘሎ ኮይኑ ቶም ፀገማ ዝሓለፍናዮም እውን ኣይንዝክሮም ዲና ዘለና ኮይና ክንደይ ተፈናቐልቲ ኣለውና ኣብዚ ሓገዝቲ ክንኮን
يزقبع منقستون بعوي حيزو كمون تسم هيمانة مراحتي عبيت عدي كافتفر عليه محبرسب زيهم تواغيرهم نفتح حجز بهذا اللون خوينو بوبيلون دحروردو استخاخل كوني يا تحساسوا شجري نتحبرسب بمهر عدبل كاجن راح هيمانتنا ون عبي قد سلازلهم نحنا ون ناتاتهم تسمعنا تمرحي هزوناتهم تسمعي جن كبخنت قنسي امنتي زلل مكتل حلافي بيرو قدايات كوميونيكيشن تግራይ دكتور قبرو كحساي ሕብረተሰብ ልዕላቀ ንድግስ ብምጥያፍ ባህሊ ቁጠባ ከማዕብል ኩሉ ብትሒቱ ክፍጽም ይግባእ ይብሉም 1 ሚልዮን ህዝቢ ኣብ ማይዳ ሰጥሒኻ ለየድሊ ወፃእታት ልነውፅሉ መሰከፊ ነገራት ልንገብረሉ ርዱእኒ እዮም ልንረዱና እዮም ልንብሎም ሰባት እኳ ልክረዱና ለጸግመሉ ኩነታት ይነና ዘይል ንእርመሉ ብዙሓት በዓል ድርሻ አካላት ነናውዚ ለይምቁጣብ ዓብይ ኪሳራ ምዃኑ ፈሊጥና እዚ ኩሉንና ዓልና በዓል ድርሻ አካላት ናዓልና ብጽሒት ንዋጽአሉ ግዜ ክኾነና ብተወሳኺ ድማ ምክልኻል ብኽነ ዘተኮረ ሕገ ደንቢ ብምውፃእ ክስርሐሉ ከም ዝግባእ ኣብቲ መድረኽ ተሓቢሩ زخبركم تملكتنا زيناتنا حزونا قد اليوم كبزي بمغصال صبصبات بيزنس زعلتنا نابكم كنبصح دحر ز حصار مستقادري تاخذ دور حزنا تقرب سنه يمسجن أتخلتي سلام طعنا هبل ليز خبركم تملكتنا نزعل زحرنا يوم زيناتات بيزنس حيزا قريبا لخون مكتتالكم عديما بيرو اندستري أب قصر نزنبر محبر سب تتقام مقبار أب 56 قصر ورداتات تقراي اندسترتات التأتات اللغيلو تسفاز قعصبي توسخ حيزولو بيرو اندستري تግራይ ኣብ ገጠር ከባቢታት ዝርከብ ማሕበረሰብ ተጠቃሚ ንምግባር ኣብ ገጠራት ትግራይ ኢንዳስትሪታት ናይ ምስፋሕፋሕ ስራሕቲ ከም ዝጀመረ ምክትል ሓላፊ እቲ ቢሮ ሃይተ መሓሪ ገብረ ሚካኤል ሓቢሮም ኢንዳስትሪታትና እንተሪእናን ኣብ ከተማታት እየን እከባ ዘለዋ ስለዚ ናይ ገጠር ኢንዳስትሪታትና ብዙሕ ኢንዳስትሪ ዝኸውን ጥራሓ ከዓ ኣብ ገጠር ኢና ንረኽቦ ስለዚ እቲ ናይ ገጠር ኢንዳስትሪላይዜሽን ዝበሃል ብጣዕሚ ድኹም ማለት እዩ ከም ክልል ክንወስድ ከለና ወላ ከም ሃገር ተገምገመ ማለት እዩ ስለዚ ሕዚ ገጠር ኢንዳስትሪላይዜሽን ዝብል ሓደ ፕሮጀክት ኣታቲና ምንቅስቃስ ጀሚርና ኣለና ብክልል ደረጃ ብሃገር ደረጃ እውን ማለት እዩ ገጠር ኢንዳስትሪላይዜሽን ምትእትታው ኣብ ምንካይ ፍልሰት መናእሰይ ምትእስሳር ሕርሻን ኢንዳስትሪን ካልኦትን ረብሓታት ዝህብ ምዃኑ እውን ኣይተመሓሪ የብርሁ ፍልሰት መናእሰይ ካብ ገጠር ናብ ከተማ ዝግበር ንምቕናስ ዝሓሰበ ናይ ገጠር ኢንዳስትሪላይዜሽን ምትእትታው ጀሚርና ኢና ተኻሊት ኢኮኖሚ ናይ ከተማታትን ናይ ገጠር كع بالانس خزالله مالتيو تخليت عزعبي حرشان اندسترينون كتأسسر يزجبر أجرو اندستري زبهال ناي مسح فحزي ناي قطر مسرة المعات نقولنا تقدر في أمزخر زلوا لمن تأيمكم مزخون زلوا ثم برهتن ثم نقدتات نزبزح نفتهم كتماتات نادها بس لزخيري في اندستري نبقطر نأتنا يندحركينا خينا جن تي ناي مسرة المعات نبقطرات مسح فحون وسنا ترى الله مالتي تلموسينا ناب سرحاتنا لنا مالتي 53 ገጠር ወረዳታት ትግራይ ከምውን ኣብ ምምሕዳር ወረዳታት እንዳባጽ ሕማ ራማ ዓዲ 4 ዓዲ ዳዕሮን ገጠር ኢንዳስትሪላይዜሽን ምስፋሕፋሕ ትልምተ ተሓይዙ መንቀሳቀስ ከም ዝተጀመረውን ኣይተመሓርፍ ሊጦም ኣብታት ኮንስትራክሽን ብብሊኩዌት መብራት ክኾን ይኽእል ብጸጸር ክኾን ይኽእል ብጨርቃ ጨርቅ ክኾን ይኽእል ብቆርበት ክኾን ይኽእል ብዳቦ በባልትና ሓዊሱ 86 ኢንተርፕራይዝ ኣብዚ ዓመት እዚ ከነጣይሽ ኣለና ኢልና መንቀሳቀስ نقبر زلنا شمون تم إتنسسان زخون من أسي أبزي أم سرح أدل كفتار اللهم توهيد إذا حسن مالتيو قطر إندسترياليزيشن مس بوزحات كفتاتو تجمير اللوز بلوتهم مكتل حلافي مس مدرك تأكلات تواريد كادما كسر رحيلهم قطر إندسترياليزيشن بحجر درجة جمر سلز اللهم بر نحنا سلسة عمت أطورنا سلز نبرنا متشوكنا تهلينا عمدهم كالات كل لا يكونن جن جمر لنا سلازم دا جمرنا معرار دم عندنا معرارنا نخيل لنا معرار لنا حدا خبأتهم حنتايو مسرح بوتاس كمي أب قطرس كمي وهب يبلنا أب كتماتات هلنا كسب حزي 25 زخونو أبزي تشعة ورحي أبتنا قطر إندسترياليزيشن تطايشو إنتربرايزات هلو مالتي أنا أشي إنتربرايز تطايشو مالو سلازو ساتهم أبج حزون أفتح أجرو بروسيسينج أتنا نزلنا حزون تي حرشان تي إندسترنا متأثر حزب فطر زلوا ونكر يخلنا كفتات هلو مالتي سلازي مسبير حرشة قطر المعات مسحبر سرح محبر إيجنسن كالوتن تواديت كم سرح زل اليوم خانو زملاختنا ريبورتي زلنا مالتي لمداوي علما مع لمعات مسنو بملوات تكنولوجيات حرشة بمتقام زلمعوا أحملتي ترفاما كوينو كم زرخبو حرستوت ورد حوزين قليصهم توم حرستوت نزيز حبرو أبو ورد حوزين طابيا موزتي
ዝተኣታተወ ሓድሽ ቴክኖሎጂ ኣለማምዓ ኣሕምልቲ ሰሙያ ሕርሻን መዳርግቲ ኣካላትን ዝተሳተፍሉ ዑደት ኣብ ዝተኻየደሉ እዋን እዩ ብፕሮጀክት SNV ሆርት ላይፍ ተሓቂፎም ኣብ ግራቶም ብመስመር ብምልማዕ ንክንክንን ፍርያትን ሕርሻ ዝበለጸ ምህርቲ ከም ዝረኸብሉ ተዛሪቦም ሓላፊ ዘፈር ቁጠባ ወረዳ ሓውዜን ኣይተ ብርሃን ሃይለ ልምዳዊ ኣሰራርሓ ጥራሕና ተግበርካ ዝመጽእ ለውጥን ዝረጋገጽ ዕብየትን ስለዘየለ ሓረስቶት ነቲ ሓድሽ ፕሮጀክት ክለማመድዎ ምዒዶም ሓረስቶት ምስ ዘመናዊ ሕርሻ ብምልላይ ባዕሎም ዘምጽዎ ክመርጹ ምግባር ዕላማ ፕሮጀክቶም ምዃኑ ዝጠቐሱ መተሓባበሪ ፕሮጀክት ዞባ ምብራቕ ኣይተ ሃይለ ደስታ ንነዊሕ እዋን ዝጸንሐ ልምዳዊ ኣካያዳ ንምልዋጥ ሓገዝ ከም ዝገብሩ ምግላጾም ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ ሓውዜን ጸብጺቡ ካብ ወጻኢ ንሓድሽቲ መምርሕታትን ኣሰራርሓታትን ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ስዒቡ ማሕበረሰብ ንግዲ ኣውሮፓ ኣብ ዶላር ዝነበረ እምነት እናቐነሰ ምምፁ ማእኸል ንግዲ ኣውሮፓ ኣፍሊጡም ማእኸል ዜናን መጽናዕትን ፓውንድ ስተርሊንግ ምስ ማእኸላት ዕዳጋ ኣውሮፓ ብምትሕባር ዝኣከቦ መረዳእታ ዕላው ከም ዝገበሮ ማእኸላት ዕዳጋ ኣውሮፓ ሰለስተ ማእዝናዊ ንግዲ መሪጾም ምህላዎም ኣፍሊጡም መተዓዳደግቲ ገንዘብ ቻይና ኣሜሪካን ኣውሮፓን ኣብ ረብሓ ንግዲ ኣውሮፓ ይውዕሉ ምህላዎም ዝጠቐሰት መረዳእታ ብዶላር ተዓብሊሉ ጸንሐ ማእኸል ዕዳጋ ቢሮ ይትካ ምህላውን ገንዘብ ቻይና እውን ከም ሓደ ኣማራጽ እናኾነ ይመጽእ ምህላው ኣብሪሁም ቢሮ ባንክታት ኣውሮፓ ቀስ ብቐስ ካብ ጽዕንቶ ዶላር ክወጻእ ጀሚረን ምህላውንን ኣብ ዓመተ ፈረንጂ 2024 ጥራሕ 128 ቢልዮን ዩሮ ካብ ንግዲ ወጻኢ ከም ዘትረፈ ዘፍለጠት ጸብጻብ ናይዚ ምኽንያት ድማ ኣብ ዶላር እናተረኣየ ዝመጸ ዘይምርግጋእ ምዃኑ ጸብጻብ ብሉምበርግ ኣነጺሩ ከም ጸብጻብ መሳርሕትና ገብረ እግዚአብሔር ኃይሉ ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሸርፎ ወጻኢ ዘርኢ ሰደቓን ክትከታተሉ አንጊደ ክፍለየኩም ሰላም زينات بيزنس تخطاتيلنا تمليسنا زخبركم تملكتنا حزي دما ناب صبصابات سبورتينا كنسغر صبصابات سبورت ውሽጥ ዓድን ወፃን በሓበን ካሳይ ቀርቢ ሕዙን ጻንሕትኩም ሳና አታኸልቲ የመስግን ሰላም ጣን ሀበል ዝኸበርኩም ተኸታተልትና ፈለማይ ዛባና ዝኸውን ቅድድም ብሽክሌታ እዩ ንዝሓሸ ውፅኢት ተዳልዮም ይሰርሑ ከም ዘለው አባላት ጋንታ ብሽክሌታ ከተማ ሸራሮ ገሊጾም ኣለው ዮሐንስ ሽብር አዘራሪቦም ከም ሰብ ቀርቢ ካብ 1984 ጀሚሩ ውዕይ ተሳትፎ ዓውደ ብሽክለታ ካብ ዘለወን ከተማታት ሸራሮ ተጠቃሲት እያ በክልልና ሃገርን ኣብ ተዳለወ ውድድራት መዳልያ ተዓወተትሉ መድረኽ ቀሊል ኣይኮነን ጋንታ ብሽክለታ ከተማ ሸራሮ ለምዘብን ኣብ ተዳለወ ናይ ማውንቴን ውድድር ምንቅስቃስ ምጅማራ ንኣባላት ተቀዳደምቲ ጋንታ ተስፋ ፈጢሩሎም ስፖርት ምልዓል ሸራሮ ዘለጸ ኩሉ ምንቅስቃስ ጽቡቕ እዩ ኣብ ዘሎ ጾታታት ብዝኾነ ዓይነት ተትሪፎም ይፈልጡ እንዳሃንዮም ልምድና ጽቡቕ እዩ ሓደ መዓልቲ ኮላ ኣክሱም ውድድር ነይራትና ኣብዚኣና ምሕዝነት ካብ ሰሓፍቲ ኣዋፂና በዓልና ኢና መጺና ስሩ ማለት እዩ 3000 በቃ ሒዝና መጺና ሓንቲ ብቀዳም መጺና ሰንበትና ተወዳደርና ሽዑ ዓወተ ምስጊብና ኢና ኸድና ሽዑ ብናይ ሰሓፍቲ ቅርሺ ገርና ኣሰልጣን ጋንታ ብሽክለታ ከተማ ሸራሮ ምሕረት ኣብ ኪዳነ ማርያም ብኽልቲኡ ጾታ መሊኦም ከይነጥፉ ዋሕደ ብሽክለታ ከም ዘሎ ጠቒሶም ዝጎደለና ውትን ተመሊኡ ዝድላዓወትን ምዝጋብ ብቕዓት ተቀዳድምቲ ኣቦቱ ከም ዘሎ ኣገንዚቦም ውድድር ተዘይበዝሑ ደጋፍ ተዘይሃሊካ ካብ ላዕሊ እውን ሕዚ ብጠቕላላት ማውንቴንስ ኢሉ ጉያ እዩ ዝምጻእ ዘሎ እምበር
تبلع زلون صقم اللون دي مخنياتو دفيته يقبرن زل هذه زخونه عينت تحجز بهال يلان اب زخونه يكون انا كابز خناتات اندحر مالتي كانستيو بسنكي مشكلتا بزي مهلاون ينبر አባላት ጋንታ ብሽክለታ ሸራሮት ተኽሊት ተፈርን አንገሶም ተኽለ ሃይማኖትን ካብቦታ ልምምድ ኣብዛሃብና ርእይቶ ንደገፍቲ ሰብ ሃብቲ ሸራሮ ብምስጋን ዝምልከቶ ኸይዲ ስራሕ ስፖርት ቀረብናውቲ ክገብረሎምን ቅድመ ምድላው ውድድራት ከይዳናጎ ተላብዮም ለሃፋትም ይው ከም በዓል ሰላም ሆቴል በዓል ዳሽን ቤራን ይሄ በዓል ገሬ ናጁስ ኬቢ زامسول حدا خلتسب قرص مسح يخولنا او تريننج حيات لنا سولس سنه حمص زخول الناس عتاتني سوم بعقمم صوتا كايدلهم تعدي سلعات سبورت على كايدلهم يوليم فانتي اخذنا زغبو بقى ابزولك بقى ابزولك يحجزي ግን ኣብቲ ስፖርት ኮሚሽን እሺ ለደኹም ዘለ ድርታ ሃሊስ በቃ ይትርፍና ያዝለካ አይጫናናውና ማለትስ ሰንበት ሃላት ውድድር ሐሙስ ከጉስና አለው የሚዝለካ ከተማ ሸራሮ ቀርሽና አለው ብስቃይ نريد لنا أطلع كدق حجزت سبورت نايدق سبورت ناول زأطو زل أرشتات نرينا دنا أبي وعلى اللجنة وكاير دكان تقدمتي سفيح رأي حزم أبصعر اللوم بعلامة إن نقول عزلنا أصل مالت أبز مونتين وردا إن هنا خوردنا نفتن كلوات كلواتنا عبيت خلوات آتيها كم تزرع وزلوا عبيت خلوات كم بروفيشنالات نقول معوايد ليتنا بروفيشنالات اللي هو مدينة عالم تتحوي سوا ناو نصعرنا عناز رأينا عناز فلت شمنا ونصبقوا ينيرو جنون ينيرو بحرينا ونصبقوا سلازي كل خافتاوي دياسبورا يكون أبزل لها سفافتي يكون أبزل لها كلنا دقاف كحت قبرنا بزي قاتامي كحت تفوت مزازم قطمات وانجا بانكي أنبسا ناب مزام قصو يزبل زلو أب كتما قسم وناب مسلات يزركب قطمات فرق في السامة تزازيزهم أب في السامة زكايد مرحق بردما لتغدام كسالتيم أب في السامة تصوت عوتن مزقاب تداليم كم زلو دما تصوتن أسلت انتن وانجا بانكي أنبسا تزاريبو مالو أو تبو تازركب مسارح تنحلو فوق وارز الأخذ بصابيو سيبي قرب بلوص كله تدلو متصاوتن غانتا تكوس اغري اب ساتفالو وددر وانጫ ባንክ አንበሳ ተኻታል ዓወት በመዝጋበ ክሳበ ጸዋታ ፍጻመ ጉዓዞም ኣብ ጸዋታ ፍጻመ ብዝሓሸ ሓቦኑ መቅራብ ከመዝ ሕግዞም ተጻዋቲ ጋንታታት ዛላ አንበሳን ሲራክን ይዛረቡ ትውድድር ጣዕሚ ከቢድ እዩ ማለት ፈተና አልተሞልኦ እዩ ና ፈተናታት ሓሊፍና ኣብ ፍጻመ ይጽሕና ነና በቃ ግዴታ አይ ጋንታና ናመጀመሪያ ዓላማና ላው ጂንካ ልግበር ውድድር እዩ ላው ሓሊፍና አው ኸይድና ለግዴታ ቀላ ብሔራዊ ሊግ ንምሕላፍ ብቻ ኢና ንጫወት ጋንታና ኣብ ጽቡቕ ደረጃ ኣትርከብ ቅድሚ ሕዚ ነበረ ናይ ዞባ ምብራቕ ናይ አንበሳ ካፕ ቻምፒዮን ኮይና መጽያ ንዚ ናይ ትግራይ መላእኻ ዘድሊ ዝግጅት ገይራ ሓሪፍ ኩመና ሒዛ መጽያ ኣብዚ ቃኒ ዋንጫ ንፍጻመ ይበጽሕና ኣለና ቀጻሊ ዘለና ክፍተት ኣሪብና ዋንጫ ሒዝና ክንቀድ ይንጠራጠርና አሰልጠንቲ እተነጋንታን ድማ ፈታነን ሓያል ንሕናን ሰመር ጸዋታ ከም ዝነበረን ዋንጫ ንምዕዋት ከም ዝሰርሑን ይገልጹ ውድድር ከመቐለ ጀሚርና ክሳብ አክሱም ለሎ ተናሓናሓና ጠንካራ ለኾነ ውድድር ይነሩ በቃ ከምትሉ ተጸበና ይናግኒና ምክንያት ጠንካራታት ጋንታታት ኒዋይ እንድል ሰምዕና ስለነበርና እሱ ደማና ተዳሊና ነጸንሕና አሉ ፍጻሜ ጽሕና ነና ያው ሽተና አሳኺና ይለና በቃና ዋንጫ حلفنا لنا ደቀ ያው ጽቡቕ መራለ ጽቡቕ ቆና ያንዘላው ጽቡቕ ስራሕውን ማለት ናይ ዋዕሎም ረሃጾም ደኻሞም ይግቦም ዋንጫ ምሳድ እርግጠኛ ያ ዋንጫ ወስደ ውድድር ኩዕሶ እግሪ ዋንጫ ባንክ አንበሳ ካብ ዝሓለፈ ሚያዝያ 19 ተጀሚሩ መሰረት ዝተተሓዘሉ መርሃ ግብሪ ይካየድ ምህላው ዝገለጸ ድማ ክኢላ ስነ ስርዓትን ቁጽጽርን ውድድር ፌደሬሽን ኩዕሶ እግሪ ትግራይ ኣይተሮቤላ ፈወርቂ ዝርእ ዘለና ዝናይ ጽዋዕ አንበሳ ባንኪ ኣብ መናስያት ብዙሕ ምልዓለት ተፈጢሩ ሓድሽ ተጻወተቱን ዝራናሉ እንደገና ተቐንዲ ዕላማው ድማ መበራባይ መድረኽ ኣሎ ጂንካ ዝካየድ ናይ መላ ኢትዮጵያ ኣብዚ ናይ ኢትዮጵያ ቻምፒዮና ድማ ተሳተፋይ እንተን 4 በትኾታት ተዋሃበይ ኩስኽል ቅንስኽል ስለዚ ናብኡ ንምኻድ ድማ ካብ ቀዳማይ ሊግ ዝነበረ ድማ ወረዳ ኣለዋናይን ንዑ ንምትካ ድማ ሓድሽ መናስይ ክነፍርኽ ግዴታ ኸውን ኣሎ ስለዚ ብኡ መሰረት እዚ ዕላማ ገይሩ ዝኸይድ ዘሎ ውድድር خبرات تملكتنا زينات سبورت تلفزيون تقرأ مكتال صنيحكم سنة مكتالكم مسكينة بابزالكم سنة
زخوركم متملكتنا حصرتنا زرزر زيناتاتنا كم دما تبزوات بزنس سبورت زحز على زيناتاتنا وبزي زازمنا سلت مكتالكم كبرت هابلنا ببزلكم سنه